وڳر ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ ۾. وڳر ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن، ماڻهو آ ميٺ گهڻو. پاڻ فرمائن ٿا ته هي جيڪي پکي آهن نه، اهي شام ويلي جڏهن واهرن ڏانهن ورن ٿا ته پاڻ ۾ ڪيئن نه قطارون ڪري اچي پنهنجن پنهنجن آکيرن تائين پهچن ٿا، پاڻ ۾ ڪيئن نه گڏ هلن ٿا، پاڻ ۾ ڪيئن نه گڏ ٻوليون ٻولين ٿا. وڳر ڪيو اٿن، پرت نه ڇنن پاڻ ۾. جيڪا پريت اٿن نه انهن جي وچ ۾، ان کي هو ڇنن نه ٿا. تنهنڪري پاڻ فرمائن ٿا ته اي بندا، اي انسان، اي ماڻهو! پکين ۾ به ايڏي ميٺ محبت آهي، نياز نوڙت آهي، هيڪڙائي آهي، هڪجهڙائي آهي، قرب آهي، پريت آهي. تو ماڻهوء کان وڌيڪ ٿي نظر اچي. اي انسان تو کان وڌيڪ ٿي نظر اچي. هي جو پاڻ ۾ وڙهيا ويٺا آهيون، اٽڪيا ويٺا آهيون، انهن کي هن مثال ۾ ڪو نه ڪو رستو، ڪو نه ڪو گس، ڪو نه ڪو پيچرو ملي ويندو. سو پکين جيان پريت پنهنجي اندر ۾ پيدا ڪريو. Subscribe now and press the bell icon. Never miss an update.